ئەندىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكا جۇڭگو ئايرىلىشنى، بىر-بىرىدىن ئايرىلىپ كېتىشنى قارار قىلدىمۇ؟ بىر-بىرىگە ھاجەتمەن بولمايدىغان دەۋر يېتىپ كەلدى. ئامېرىكا بىلەن جۇڭگو بىر-بىرىگە ھاجەت بولمايدىغان دەۋر يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 17-كۈنى نيۇ يورك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭ، بىزنىڭ بۇ دەۋرىمىز ئامېرىكا جۇڭگونىڭ ئىقتىسادىي مۇناسىۋەتلىرى تەرىپىدىن بەلگىلەنگەن دەۋردۇر. بۇ مۇناسىۋەت مىليونلىغان جۇڭگولۇقنىڭ كەمبەغەللىكتىن قۇتۇلۇشىغا ياردەم بەردى. ئامېرىكادا ئىستېمالچىلار ئەرزان باھالىق تاۋارلاردىن، ئايفوندىن بەھرە ئالدى. ھەمدە ئامېرىكا دېھقانلىرىنى 1 مىليارد 300 مىليون ئاچ قورساق ئىستېمالچىلار بىلەن تەمىنلىدى. يەنى ئامېرىكىنىڭ دېھقانچىلىق مەھسۇلاتلىرى 1 مىليارد 300 مىليوندىن ئىبارەت ئاچ قورساق جۇڭگوغا نەشر، نېمە، جۇڭگوغا ئىمپورت، ئېكسپورت قىلىندى دېمەكچى. ھازىر ئىككى دۆلەتتە بەزى كىشىلەر بۇ مۇناسىۋەتلەرنى ئايرىۋېتىشنى ئويلىشىۋاتىدۇ. جۇڭگونىڭ بىر نەپەر ئىقتىساد سىياسىتى بەلگىلەيدىغان يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، يوشۇرۇن سودا ئۇرۇشىدىن ساقلىنىشنى ئۈمىد قىلغاندا، ئىككى دۆلەتنىڭ بەزى ئەمەلدارلىرى دۇنيادىكى ئەڭ چوڭ ئىقتىساد گەۋدىسى، ئىككى دۆلەت ئامېرىكا جۇڭگونىڭ بىر-بىرىگە ئەمدى ھاجەتمەن بولمايدىغان بىر دەۋرگە تەييارلىق قىلىۋاتىدۇ. ئۇلار ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ئۇزۇن كېسىل ئويلىنىشقا ئىزدىنىۋاتىدۇ. جۈملىدىن، ھەر يىلى جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا بېرىلىپ كېلىۋاتقان 700 مىليارد دوللارلىق سودا، تاۋارلار ۋە مۇلازىمەت سودىلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ ئويلىنىش ھازىر ھەر يىلى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بېرىۋاتقان، كېلىۋاتقان 700 مىليارد دوللارلىق سودىنى ئۆز ئىچىگە ئالىدۇ، ئويلىنىش دەيدۇ. ئىككى دۆلەت رەھبەرلىرى ئېتىراپ قىلىدۇكى، بېرىپ كېلىشنى پۈتۈنلەي ئۈزۈپ تاشلاش بۇ مۇمكىن ئەمەس. ئەلۋەتتە شۇنداق، ھازىرقى دۇنيادا ئىككى چوڭ دۆلەت ئىكەن، مۇناسىۋەتلەرنى ئۇزۇل كېسىل ئۈزۈۋېتىش ۋە بىر يول توختىتىپ قويۇش بۇ مۇمكىن ئەمەس. بۇمۇ ئىلمىي پىكىر، ئوبيېكتىپ پىكىر. لېكىن بېيجىڭ ۋە ۋاشىنگتون ھازىر لايىھە تۈزۈپ، ئىككى دۆلەتنىڭ ئىقتىساد ئىشلىرى موتورىغا، ئىككى دۆلەتنىڭ ئىقتىسادىي ئىشلار موتورىغا ئەمدى قىزغىن مۇناسىۋەتتە بولمايدىغانلىقىدىن ئىبارەت مەسىلىلەرگە مۇناسىۋەتلىك ئىشلارغا تەييارلىق قىلىۋاتىدۇ. دېمەك، ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سودا بولۇۋاتىدۇ. بۇ سودىنىڭ بىر موتورى بار دەيدۇ. بىر ھەرىكەتلەندۈرىدىغان موتورى بار دەيدۇ. ئەمدىلىكتە بۇنىڭغا بىز قىزغىن مۇئامىلىدە بولمايمىز دەپ، ھازىر ئىككى دۆلەت، ئىككى تەرەپتە شۇ قىزغىن مۇئامىلىدە بولماسلىقى ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىدۇ. بولۇپمۇ يۇقىرى پەن تېخنىكا ساھەسى. دېمەك، ھازىر قىزغىن سودا مۇناسىۋەتلىرىنى ھەم جۇڭگو تەرەپ، ھەم ئامېرىكا تەرەپ ئويلىشىۋاتىدۇ. بولۇپمۇ ئامېرىكا تەرەپ ئويلىشىۋاتىدۇ. چۈنكى يەنە نېمە دېيىلدى؟ يۇقىرى پەن تېخنىكا ساھەسى. كېلەر قەدەمدە پەن تېخنىكا ئۆتكىلىدە ھەم شۇنداق بولىدۇ. خام خىياللارنى تاشلىۋېتىپ، ئۆزىگە تايىنىشقا توغرا كېلىدۇ، دەيدۇ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ. جۇڭگو، جۇڭگودا ياسالدى 2025-يىل پىلانىنى تۈزۈپ چىقتى. جۇڭگو نۆۋەتتە غەرب لاگېرى يېتەكچىلىكىدىكى 10 نەچچە ئىلغار ياساش ساھەسىدە ئۆزىنىڭ يېتەرلىك بولۇشىنى ۋە يەر شارىدا رىقابەتلىشىش كۈچىنى ئاساسىي جەھەتتىن ئىشقا ئاشۇرۇش تەلەپ قىلىندى. 2025لىك پىلانىدا جۇڭگونىڭ كۈچىنى ئىشقا ئاشۇرۇش تەلەپ قىلىندى. بۇ ساھەلەر جۈملىدىن ئايروپىلان ياساش، ماشىنا ئادەم، 5G، يۆتكىمە تېلېفون ۋە ئېلېكترونلۇق ھېسابلاش ۋە ئاندرويد قاتارلىقلارنى ياساشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. 4-ئايدا جۇڭگو قىزىل بايراق بەلگىلىك ئېلېكتر كۈچى بىلەن ماڭىدىغان ماشىنىنى كۆرگەزمىگە قويدى. بۇلار يۇقىرى پەن تېخنىكىنىڭ ئامىللىرى ئىدى. بۇ ساھەدە جۇڭگو نۆۋەتتە ئامېرىكا ۋە بۇ دۆلەتنىڭ ئىتتىپاقداشلىرىغا تايىنىدۇ. يۇقىرى پەن تېخنىكا، ئېلېكترونلۇق ماشىنا ئىشلەشتە جۇڭگو يەنىلا ئامېرىكا ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرىغا تايىنىدۇ. ئۆتكەن ئايدا ۋاشىنگتون جۇڭشىڭ شىركىتىنى جازالىدى. بۇ شىركەت ئامېرىكىدا ياسالغان ئۈسكۈنىلەرنى ئىشلىتەتتى. نەتىجىدە جۇڭشىن شىركىتى ئىش توختاتتى. دېمەك، تايىنىپ ئېلىشنىڭ نېمە ئىكەنلىكىنى جۇڭشىن شىركىتىدىن كۆرۈۋېلىشقا بولىدۇ. ۋاشىنگتون جۇڭگونىڭ ئۆزىنىڭ كۈچلىرىنى تەربىيەلەپ يېتىشتۈرۈشتىن ئەنسىرەيدۇ. بەزى تەدبىرلەرنى قوللاندى. مەسىلەن، ئاندرويد ئىشلەيدىغان برودكامنىڭ كۇئالكامنى سېتىۋېلىشىنى چەكلىدى. خىتاي بۇ ئاندرويد ئىشلەيدىغان شىركەت سېتىۋالماقچى. بىر شىركەت بىر شىركەتنى سېتىۋالماقچى. جۇڭگوغا مۇناسىۋەتلىككەن، بۇنى ئامېرىكا چەكلىدى. جۇڭگونىڭ تەسىرىدىن قۇتۇلۇش ئۈچۈن ئامېرىكا ئۇلارنىڭ ئىستراتېگىيىسىنى تۈزۈپ چىقتى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى مۇنداق قويدى: ئەگەر جۇڭگونىڭ ئىمپورت ماللىرىغا 150 مىليارد دوللارلىق تاموژنا بېجى قويۇشنى ئەمەلىيلەشتۈرىدىغان بولسا، ئامېرىكا شىركەتلىرى جۇڭگودا ياسالغان كىچىك دېتاللار، مېخانىزم ۋە يەر شارى تەمىنلەش لىنىيەلىرىگە بولغان تايىنىشنى ئازايتىدۇ. جۇڭگو ھازىر قۇدرەتلىك دېڭىز ئارمىيەسى قۇرۇۋاتىدۇ. ئافرىقا، شىمالىي ياۋروپا قاتارلىق يېقىن دېڭىز ئەتراپلىرىدا ھەربىي مانېۋىر قىلىۋاتىدۇ. ئامېرىكىدا قانۇن ۋە دۇنيا سودا تەشكىلاتى بەلگىلىمە ھەر قايسى دۆلەتلەرگە زىيان سالىدىغان قوشۇمچە ھەق قوشۇپ بېرىش قىلىقلىرىغا تاموژنا بېجى قويۇشقا يول قويدى ئامېرىكىنىڭ قانۇنلىرى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئاۋۋال تاموژنا بېجى قويۇش ئارقىلىق جۇڭگونىڭ ئامېرىكىغا ئېكسپورت قىلىدىغان ماللىرىدىن باج ئېلىشنى قارار قىلغان ئىدى. بۈگۈن ئەمدى توختاتتىغۇ. ئىككى سودا، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سودا مۇناسىۋىتى تۇرغۇزۇلغاندىن كېيىن، ھازىر بايانات ئارقىلىق ئۇنى يېقىن توختاتتى. مانا نيۇ يورك ۋاقىت گېزىتى بۇنىڭدىن بۇرۇن ئېلان قىلغان ماقالە بولسا كېرەك بۇ. شۇڭا بۇ لېكسىيەنى سىلەرگە ئاڭلىتىپ قويدۇق. بۇنىڭ مەزمۇنى ھازىر ئامېرىكا ۋە جۇڭگو ئىككى تەرەپتە بەزى رەھبەرلەر ھازىر جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى ئايرىۋېتىش، سودا مۇناسىۋىتىنى ئايرىۋېتىش. مەسىلەن، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سودىنىڭ موتورىغا قىزىقىدىغان ئىشلار ئەمدى تۈگەشتى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ دەۋرگە يېتىپ كەلدى، دەيدۇ نيۇ يورك ۋاقىت گېزىتى.